بلوچکی کیا ہوندی ہے، آؤ اڄ میں تہاکوں ݙسینداں۔ گزشتہ روز بروز ہفتہ ڈیرہ غازی خان تے راجن پور دی تاریخ دا ہک ٻہوں وݙا جرگہ منعقد تھئے، اور اے جرگہ جام پور اݙا تلئی آلا دے اتے منعقد تھئے، جیندے وچ تقریباً کوئی 4 توں 5 ہزار لوگاں نے شرکت کیتی۔ اوندے وچ معززین ہن، سرداران ہن، اور ہیں جرگے دے جیڑھے سرپنچ ہن، او ہن سردار پرویز خان گرچانی، ایم پی اے، اور وزیر پاور سردار اویس خان لغاری، سردار شیر افغان خان گرچانی، انہیں دے نال مینا جعفر لغاری اور دیگر ڈھیر ساری اہم شخصیات وی ہن، جیندے وچ گدی نشین دربار فرید خواجہ عامر فرید کریجہ وی ہن۔ ہݨ ایں پورے مجمع دے وچ اے جیڑھا فیصلہ ہا، اے جیڑھا جرگہ ہا، ݙو قومیں دا ہا۔ ڈیرہ غازی خان تے راجن پور دے ݙو وݙیاں بلوچ قوماں، لغاری قبیلہ تے کھوسہ قبیلہ دے مابین ہک قتل دا تنازعہ ہا، قتل دا جھڳڑا ہا، ٻہوں ہک خون ریزی چلدی امدی ہئی۔ اور اے جیڑھا جرگہ ہا، اے جیڑھا فیصلہ ہا، اے سردار آصف خان لغاری دے قتل دا فیصلہ ہا، جنہیں کوں کھوسہ برادری دے لوگیں نے قتل کیتا ہا۔ اور کل جیڑھا جرگہ تھیندا پیا ہا، اوں جرگے دے دوران جیڑھا اینڈ they وچ ہک چمتکار تھئے، جیڑھا معجزہ تھئے، او تاں میں تہاکوں بعد وچ ݙسیساں، لیکن تھوڑا جیہا میں تہاکوں وضاحت کراں کہ ہیں جرگے دے وچ ڈھیر سارے سرداران ہن، ڈھیر سارے اہل علاقہ ہن، 4 توں 5 ہزار برادری دے لوگ ہن، لغاری برادری تے کھوسہ برادری، اوندے نال وݙے وݙے سرداران، member Punjab assembly, member national assembly, اوں جرگے دے وچ بطور منصفین ٻیٹھے ہن تے بطور سرپنچ ٻیٹھے ہن۔ ہݨ معاملہ اے ہا، جیڑھے او مقتول دے بھائی ہن سردار کاشف خان لغاری، او اتھاں موجود ہن، او بطور مدعی اتھاں ٻیٹھے ہن۔ اور جیڑھی پنچایت نے فیصلہ کیتے، شہنشاہ عدل سردار پرویز خان گرچانی تے سردار اویس خان لغاری نے فیصلہ کریندے ہوئے کھوسہ برادری دے اتے 4 کروڑ روپیہ قصاص رکھیے کہ بھئی 4 کروڑ روپیہ تساں مقتول دے بھائی کوں ݙیسو، یعنی کاشف خان لغاری کوں ݙیسو۔ اور 4 کروڑ روپیہ چٹی مقرر تھئی ہے، 4 کروڑ روپیہ خون بہا قصاص مقرر تھئے۔ جیویں ہی اے قصاص مقرر تھئے، کھوسہ برادری دے معززین اٹھی کھڑن اور قرآن پاک انہیں چا کھڑن۔ انہیں آکھیا کہ بھئی ہیں قرآن پاک دے صدقے جیڑھی رعایت کرو چا، کرو چا۔ تے جیڑھی پنچایت نے معافی ݙتی ہے، او 20 لکھ روپے دی معافی ݙتی ہے، اوں 4 کروڑ چوں۔ جیویں ہی انہیں 20 لکھ روپے دی معافی ݙتی ہے، اوویں ہی سردار کاشف خان لغاری کھڑے تھن اور انہیں جس ٹائم ݙٹھے کہ بھئی اڳلے قرآن چائی کھڑن، قرآن میڑھ کیتی کھڑن اور رعایت منگدے پن، انہیں راہ للہ قرآن دے منہ کوں 4 کروڑ دا 4 کروڑ معاف کر ݙتے۔ اندازہ کرو کتنا وݙا سٹیپ ہے۔ اور خدا دی قسم، بلوچکی اے ہے وے۔ جیڑھے اساں آہدوں نا بلوچکی کیا ہے، بلوچکی اے ہے وے اصل دے وچ۔ اور قرآن دی شان اے ہے وے، قرآن دی اہمیت اے ہے وے۔ قرآن دی اہمیت وی خدا دی قسم اینجھے لوکیں کوں پتہ ہے وے۔ 4 کروڑ روپیہ انہیں معاف کر ݙتے، پوری پنچایت دے وات پٹیج ڳئے۔ سارے حیران ہن بھئی اے کیا تھی ڳئے۔ اور اے تاں اتنی عرصہ دراز کنوں خون ریزی چلدی امدی ہئی، عرصہ دراز کنوں اے قتل عام چلدا امدا، ݙو قومیں دے وچ جھیڑے جھڳڑے چلدے امدے ہن۔ اور اے قتل دا فیصلہ، 4 توں 5 ہزار بندہ اتھاں ٻہہ کے سارے حیران تھی ڳئے کہ بھئی اے 4 کروڑ روپیہ معاف کر ݙتے نے۔ اور ہیں سٹیپ they اتے اویس خان لغاری انہیں دا سر چمے، عامر فرید کریجہ گدی نشین دربار فرید انہیں اتھاں جیڑھا ہے انہیں دا سر چمے، او کاشف خان لغاری دا۔ خدا دی قسم اے ٻہوں وݙا سٹیپ ہے۔ اور ہیں فیصلے دے بعد، ہیں پنچایت دے بعد عامر فرید کریجہ نے لغاری قوم تے کھوسہ قوم دے درمیان صلح وی کروائی ہے تے اجتماعی دعا منگی ہے نے کہ بھئی آپس دے وچ آئندہ ان فیوچر جیڑھا ہے کوئی اینجھے تنازعات وی نہ تھیون تے ݙوہیں قوماں متحد تھی کے رہون۔ تے اے ٻہوں وݙا سٹیپ ہے۔ اور جیڑھے ساکوں پتہ لڳی ہے خبر اساں تک پڄی تاں اساں آکھیے کیوں نہ دوستیں کوں وی ݙسوں۔ تے خدا دی قسم اے ٻہوں وݙا سٹیپ ہے۔ اور قرآن دی اہمیت انہیں لوگیں خدا دی قسم پتہ ہے وے۔ اور میں سلیوٹ پیش کرینداں کاشف خان لغاری کوں اور ہوں جرگے دے منصفین کوں سلیوٹ پیش کرینداں کہ اے جیڑھا وݙا سٹیپ آخر انہیں دی مرہون منت ہے۔ اور میں پوری پنچایت کوں، پنچایت دے وچ فیصلہ کرݨ والے تمام منصفین کوں، عادلین کوں، تمام کوں جیڑھا ہے میں سلیوٹ پیش کرینداں، خراج تحسین پیش کرینداں اور بالخصوص کاشف خان لغاری کوں تاں جتنا سلیوٹ پیش کیتا ونڄے، جتنا خراج تحسین پیش کیتا ونڄے، کم ہے۔